Destê Mesîh ser te be, Xwedê te pîroz bike, Xwedê quwetê bi te deyam kir û ser hezkirinê dijmin dan kin. Ev feqet di Mesîhiyê de heye. Îstîxrab mebe, tu kanê ji xwe re bibî siheta taliyê. Şûrê Xwedê pir xweş e, şûrê Xwedê hezkirin e, şûrê Xwedê ne no ez werim derkevim ser vê TikTokna û xebera û şûra û ez mezin bînê û pesnê gîb şeytên dim û ez jî qeyo ji derketine me. Fegerek tu ya ji xwe hebe tu pesnê û mezin bînê tu ji kê re didê. Famê werin ser hezkirinê dijmina me dankin ji Încîl Metta 5 ji ayetê 43 de heta 48. وسمعتم إن قيل تحب قريبك وتبغض عدوك. جام وانوكي جام قشتك وانوكي جام هر إنسان كي وانوكي فقط إي نمس فقط إي مسيحي. دبه انو تجي کلاک خو حس کش مریه خو و ایدن جی دجمنه تا بفکرت که چو گنت کرته وارکه. مسيح شو تصريح دكي؟ أما أنا فأقول لكم أحبوا أعداءكم باركوا لعانيكم واحسنوا معاملة الذين يبغضونكم وصلوا لأجل الذين يسيئون إليكم ويضطهدونكم. دويش دجمني خو حاسكم وي لعنات التاتينا في رب خديتا بيروز بك وي معاملات خو بتعرف بيس كريات تا خو فيرا رم بك وي تا تهديد دكي كتا بوكو جدار بك دبت بون مكة بون خدای نار بون مریت خو کام که چو وی بکو جنام که چو ضرر وی بکن. دبه حتی وانو کی به قچکت بفکی خوی عظمانو بن. فتكونوا أبناء أبيكم الذي في السماوات فإنه يشرق بشمسه على الأشرار والصالحين ويمطر على الأبرار وغير الأبرار. فإن أحببتم الذين يحبونكم فهي مكافأة لكم. فبرضه المسيح ده چت المكافأة که وارج وارا اگر و بس ونج و حز دکن و جوانا حز کر. لأنه مسيح دخوازه ام جشتك حز کن حتى ونج ما خيله ام جوانا جي حز کن. مسيح حز کرنه دخوازه حتى املتي کرموش بياك بن. حز کرن گرکی می نه تمی ام زدی ها فارن تم قرض ها فارن شوره توپسز به افرو بکن تمی شو يعني شوره ناخوشم بکن. وانو که یک بین چه نابی وانو تو بس به زمین و اقل نام کرمانج گرک به دولت من بس تا نخوندید تا تشتک نخوندی تا شوره خدای راست تا نخوندی تا حس کرنه نایشه ونگی دشمنه افدنن ونگی دشمنه هفنه و نابن یک فحس کرن سلامت گرکی وای. أما يفعل ذلك حتى جبات الضرائب. وإن رحبتم بإخوانكم فقط فأي شيء فائق للعادة تفعلون. أما يفعل ذلك حتى الوثنيين وثنيين وانو كي دكن وانا بشيطان عبادات دكن وانا بأديان عبادات دكن در هاو نو وانو دكن فقط دبا وش ديني ما يعم جي حاز كن إن ناش ديني ما جي حاز ماك وانو كي دعيشن. والنفس شي جبات الضرائب وانا تين ضريبال خالكي دخينن بعومتهم كي دار وانو هاوجي وانا عبرنده يلا ياك ضريبو كرن تاو بيس هو گنده خش بکم وانو كي بي دزاك من باره ناره. أما يفعل ذلك حتى الوثنيين فكونوا أنتم كاملين كما إن أباكم السماوي هو كامل. فالمسيح دخوازه هم كامل من وقت شو خداییم و لعظمانا كامل. المسيح حسكرنش تا دخوازه هرو بطارد بيك لعنات التاتينه تفرا به خدای تا پیروز دکه ورا به خودش تا حز دکه بهش تا حز دکم ورا به تا بتعرف پیس کار دکه تا ورا خوش کار که معامله وی بتعرف پیس تا خو ورا رم بکه تا تهدید دکه بتعرف تشتی پیس حول ده بان خدای که مسیح دبی وین چش خدای بخوازم بناوی من از بوادم اوه انسانی هدایه که يعني پر خوش بکه. فمسیح ویلو مدبیش دجمنی خو حس که عایرش ترى تولید خطفیش خوره و انسانی هم بر خو دجمن جه خوره ده حاسبینه مسیح دبی جرال میک بان مکه خو ورا رم بکه شوره خوش ورا بکه دبی حتی حتی قچکه بافکی خوی عزمانا به لأنه بافکی تای عزمانا هانا کیه حس کرنه جمع گنده جمع الله محبه خدا حس کرنه جمع خدا نه تشقله هوا کافر هوا مشرکه هوا نش دینی منم بکوژن و تنبی درواز دینی من نبی ورم تا بکوژن و تهدیدا و شوره تاپسز و خبر خدا نوانه تا پس نه مزن بینه دده که دده شیطان دوغت تشتی نخوش دکه تشتی خدا مزن ناکه تا کشتنه و جارجی کردن و خبر و تشتی نخوش تا پس نه و مزن بینه دده که دده شیطان نه خوده خدا کنن دارد کی پیخه و خلاص یعنی دش و دنیا بکشینه فگرکت صاحبه تا چه دکه. Ne timî TikTok û live jina û live qîza û pera em tam çekim û min dî yek şorê Xwedê ê rast dike wekî min werim şûr xebera pê kevim tu toylê dike çi bibe tu tiştekî nabe. Xwedê hewkê li te hekim ke ne ez. Mesîh dibe la tehkum. Hekim nakim li te. Ez ê feqet te re bibim. Mesîh dibe ez rêkim û rastîm û ciyanim. Kesek nikane bi cem Xwedê gîne illa bi min. Mesîh we dibe. Dibe ana huwa terîq wel heq wel heyat. Mesîh we dibe ser xwe. Fa î dixwaze Încîle bixwîne reqem di du yazike talîqa da ya jî li ser xwest yazikim. Cem te mila xwest vekirî be em ê dankin kitab me ceniyê bi te gînê tu li ku dera rûniştiyê. Saeta we xweş hûn bimînin xêr û xweşiyê de.